میگم جور باشین، خوش باشین، خوش آمدین در امروزه ویدیو ما. دیگه ما آمدم امروز قد یک نو ویدیو. امروز هم استه 3 رمضان. دیگه ما اینی شما شنین که پیش یک نو باکس ششتم. دیگه یک نفر کس از ما فون کدد که ما کالا میگرم. پس ما گفتم ما ایره شما رو نشان میدم. دیگه اینا ما انتظار از اونا استم که اونا بایه کالا بگیرم. گفتم من کالا میگرم. بس کالاها است، کالاهای پاکستانی، تمام شی برندد. تقریبا 46 جوړه بود، از 46 جوړه اینا 16 یا 18 جوړه منده هسته. دیگه تمام شی برندد. دیگه اینیه. باز این چیز زیاد است دیگه، ما شما یک چند ریشم ته نشان میدم. بس می‌خواستین اگر شما د کار شما بود، ما نمبر در دیسکریپشن میدم. دیگه شما کنجگی از ما کانتکت کید. دیگه اینیه، از این سوړم زیاد است. بس دیگه اینم برندد، تمام چیز برندد. دیگه اینم منی اکبر اسلم است، اکبر اسلم. دیگه سوټ زیاد بود، نفر زیاد برده، اسپیشلی دمی چند روز زیاد برده از خاطر عید که عید نزدیک است که کوک شونه. دیگه شما اگر می‌خواستین در نمبر ما کانتکت کید. دیگه شما باشین کنجگی از ما تا که اونام بایه کالای خو بگیرن. بس ما شما نشان میدم دوستا دیگه. خو دیگه الان بور می کمک آرد بور کن، ما آرد برخشم. دیگه آردم تا بالین چشتم خالی نکدم، منی تب شی تازه ورده. دیگه آرد برخشم، بس بستن دیگه کار کنم. نفر پرسان می‌کد، گفت تو کدام آرد استعمال؟ ما اینی ازی آرد استعمال مینی. مارک شه منی تره. اینی مارک شه. اینی یک شی سیاه، یک شی آرد سفیده. خو دوستا، دیگه امو نفر که ما گفتم مایه تازه آمده، اینا از اینجا درو کالا خوش مونه. دیگه یک انمیر گرفته، باز یک اینی مالټایی و اینی آبیر گرفته. خو دیگه الان مو برومدی. دیگه ما کنجگه هادی اولاتا برومدی، یک کم کار داشتم. ما رفتم کم کار داشتم، پس آمدم. ها، کم نی. چیز بود؟ چیه؟ چوچویه؟ کجا چوچو؟ سه دنه. سه دنه، دو دنه سیاه، یک دنه سفید. ریان، چیز بود؟ چوچو. چوچویه؟ ای ای، می‌خوای بلش برفته. خب، بله دیگه. خو مو واپس طرف خانه رایی. خو دیگه مو خانه آمدی. دیگه گو 5 دقیقه موشه، بس ریان قد دینم دینج بازی نه. دینو؟ بس ما بور نان مان خورده کنم، استه استه تیاری افطاری کنم. بابا. سلام دوستا، خوب انجوی، لایک، سابسکرایب کنید. لایک سابسکرایب کنین دوستای شی. خو دیگه دینم سلام که شما را. ایشتا خیش را. ریزه. بو بچه. خو دیگه نل خانه آمده، مورم نان مان پختنم، پس مایم استه استه تیاری افطاری شرونه. نه، آردم خمری شده. دیگه نه بور نان پخته کنم. از او بعد بایم پکوړه مکوړه پخته کنم. ما دوم که نان پخته کنم ولی اون ده جایش. تو بعد ایتنه میله که آتش صحیح بوسیزه. کی کم کی کلو درو بعد درایه. ما که تو مزه. چه نان خوب. نان مخری بچیم؟ نان، نان. نان، نان بخورن. بچیم نان بخورن. خو اینال یک خمره آخری گفتم ناخونی جور کنم. اینی یک نان چی نان دبل والا جور کنم دیگه، نان ناخونی. خو دیگه اینه نان منم پخته شد دیگه، نان پخته کدوم. اینا مورم پکوڑه مکوڑه پختنم دیگه، تا آقای افطارم تستی تستی کار خو سامانم. خو دیگه الم دوم که آلو مالو را ریزه ریزه گول گول کچکچ کنم. گفتیم بلده پکوڑه آلو والای ساده خوش بری کنم. دیگه چیزا که گرفتم گل گل کدوم، بس یک دو سه آو روکش کدوم. آلو را یک دو سه آو کش کنی که آلو که پوست منی یا قیله منی، یک رقم منی سفید دسته. بس اونو را که اوکش کنی او کلو خوب شی مایه آلوی شی. دیگه بس کرسپی مایه. این آلو ما یک سه آو اوکش کدوم آلو را. دیگه اینال دوباره اردو میره نقصی ریزه ریزه نم. خوب امو پکوڑه کسته خوب بنده کرسپی بایه. دیگه پیاز رم تر ریزه ریزه رنده کده بودم، نازک نازک، بس اینالی تر ریزه ریزه کټ کټ کدوم میره. پیاز زیاد کټ کټ نه. اینا گشنیزم خوب میده قیله نم. اینالی نیشتر میلو آلوی جاره شه. دیگه ما همیشه که آلوی جاره جور نم، بس کم چاٹ مساله دزم که کم مزگی بایه. هرچی تیار کده، جور کده، خالی ترتر میکس نیم. ته جور کدم، آو شده زیاد اوبی نکنم. باز آلوار منیش انداز نم، ایر میلم تا که خوب جذب کنه، کش کنه، مورم دیگه شم. یک کم دیر که من خوب منی آلو کش مونه، لا مزدار مایه. او تا اگر امو ټایم انداز دی درو درو د آلو بیزی، بس منی روغن منی او خوب شنه. ای خوب یک لحظه مونه، بس خوب مابین آلو کش مونه. روغو شی یک دم میلم تا ما گډ نم، روغو خوب گرم موشه. اینالی اینی شی جور شد دیگه. خواریزی شی ایر کردنی. دیگه ما زیاد او شونم، بله زی چرا که پیازم کسته او بدنه، کم او شونم. آرد ازی جور کده دیگه، میکس کده، نمی‌خوای که با چیز میکس کنی. مرچ سرخ یا زیره، تخم گشنیز، از اینا نمی‌خوای که گډ کنی. تمام چیز از اول گډ کده. ساده شم میکس، بس ما میکس میرم. زیادتر ټایم خو د خانه تیار نو میکس نو، بس زیادتر ټایم خو از دکان میکس کده میرم. خو اینی گډ شد، نام توخ کنم که روغن سرخ شده نشده. روغن سرخ شده. دیگه نام کم کم جور منده ازم. پکوڑا دیگه اینتر تیت تیت باید خوب منده. ناگفته نمنه دوستا که ما منی ازی یک کم چاٹ مساله مندز کدوم، زیاد نه، کم دیگه مطابق شی، چرا که از بلیش که اندازنی او یک مزه دیگه دره اور د منیش که میکس مونی او دیگه مزه دره. پکوڑا مکوڑا تیار شد دیگه، ما بورم چٹنیش تیار کنم. ما از کنجگی یک کمک کشک، یعنی جولی کشک ازی میکس نم، بس کم لیمن منم، بله سلاد می‌ریزم. کشک است ما کم ترشک نه دیگه، خوب مزه ده. دیگه نالی ماست، کشک، لیمن، دیگه خوب ترش مانه دال. دیگه بله سلاد شونی، دیگه بله افطاری. نمک شما، چیزا، نمک شما دیگه سوزش کنید. چٹنی سرکه والا. دیگه بلده پکوڑا، بلده ترکی مرکی. خو دوستا، اینی هم امو ماست بود که ما مایه کردم. دیگه فول خوب مایه شده. خو دوستا، دیگه این افطاریم تیار شد دیگه، سلاد، پکوڑا تمام تیاره. ټایم افطار استه آلی. خو دیگه دوستا، خدا کنه امی ماه مبارک رمضان را دیگه خدا ختم شی نیک کنه. دیگه انشالله د جان جوری، د صحتمندی، بخیر ماه را تیر کنی تمام مو. دیگه خداوند عبادت تمام از مو را، روزه تمام از مو مسلمانا دیگه قبول کنه. خو دیگه همیشه نان گرم، نان تندوری. خو دیگه اینه تایم افطار شده، تمامی آماده که افطار کنه. هادی هم آماده. دیگه اینه پکوڑا، سلاد هم تیاره. خلاص دیگه اینمی امروزه ویدیو بود دیگه، سیومی روزه. دیگه دعا نم که انشالله روزه تمام از مو قبول باشه دیگه. دیگه باز مه بخیر قد یک نو ویدیو، قد یک نو ولاگ، تا ویدیو دیگه خدا حافظ. خدا حافظ دیگه. تاتا.